السلام علیکم۔ ادب، ثقافت اور ماحولیات، یہ چینل آپ کے لیے نظمیں، غزلیں اور کافی پیش کرتا ہوں۔ آپ شاعری سنیے گا اور چینل کو سبسکرائب کیجیے گا۔ آج میں آپ کو سنانا چاہ رہا ہوں کافی اور سرائیکی کلام، سرائیکی شہد جیسی میٹھی زبان ہمارے وسیب کی۔ اللہ سائیاں۔ اللہ سائیاں، ایں دنیا وچ اساں آئے محبت سانگے، نتاں کیہاں کم اساݙا۔ اللہ سائیاں، ایں دنیا وچ ٹھڳ لٹیرے ٻہوں لٹیندے، اپݨے فائدے دا مل لیندے۔ ساد مرادیاں کوں ایں جڳ وچ سوکھا ساوا رہݨ نہ ݙیندے، ہک دے بدلے 10 سݨویندے۔ اللہ سائیاں، کیکوں دل دی حالت ݙسوں، کون اساݙی پارت ݙیندے، کون اساݙا بارا چیندے، کون اساکوں ڳل نال لیندے۔ کن تے ونڄوں، کتھ ونڄ وسوں، اللہ سائیاں، اݨ بھاندا ہے دم اساݙا، اݨ ماندا ہے غم اساݙا۔ اللہ سائیاں، توں مالک ہیں، ساݙے کیتے جیوݨ دی کوئی جا بݨا ݙے، سوکھ سولی راہ بݨا ݙے۔ اللہ سائیاں، ایں دنیا وچ اساں آئے اکھیں سانگے، اکھیں ساݙیاں غوطے واتن، رات ݙراکل، مونجھ دی سولی، عشق محبت، پندھ اولڑا، کن تے ونڄے بندہ کلہڑا۔ پندھ محبت، پندھ جنگلیں دا، توں چاہویں تاں ہک ٻلانگ اے، اللہ سائیاں۔ اللہ سائیاں، ایں دنیا وچ اساں آئے محبت سانگے، ایں جڳ دے وچ نتاں کیہاں کم اساݙا۔ اللہ سائیاں، ساݙیاں عمراں تیݙی مرضی، اساں ہیݨے ایہا عرضی، خواب اساݙے ساوے کر چا، من مراداں جھولی بھر چا۔ اللہ سائیاں، ہک ݙینہہ آخر تیݙی دنیا چھوڑ کے ونڄݨے، ہر ہک توں مکھ موڑ کے ونڄݨے۔ کون ہمیشہ ایں جڳ راہندے، نت دی ہجرت ݙکھ بکھ ساندھے۔ ہولے ہولے ہک ݙیہاڑے کھر بھر ویندے قبریں لاندھے۔ جیویں ہنڈھن ساݙے وݙکے، اماں، بابا، ݙاݙی، ݙاݙا، مٹی ہنڈھݨے چم اساݙا۔ اللہ سائیاں، تیݙی حب نال اساں آئے ایں دنیا وچ۔ اللہ سائیاں، ایں دنیا وچ نتاں کیہاں کم اساݙا۔ اللہ سائیاں، اللہ سائیاں۔ اللہ حافظ۔